ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىزگە ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2025-يىل، 7-ئاينىڭ 18-كۈنى، ھەپتىگە جۈمە، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيىتىمىز تور بېتى قىسقا خەۋەرلەردە يېتىپ كەلگەن خەۋەرلەرگە ئاساسلانغاندا، ئالدىمىزدىكى 8-ئاي ئىچىدە جۇڭگودا ئىنتايىن زور ئۆزگىرىش بولىدۇ. بۇنىڭ بىرىنچى مىسالى، بىر قىسىم قىسقا خەۋەرلەردە 8-ئاي ئىچىدە جۇڭگودا 7000 كىشىلىك مەخپىي يىغىن ئېچىلىدۇ. بۇ 7000 كىشى قاتناشقان يىغىننىڭ قانداق مەخپىي يىغىن بولىدىغانلىقى، بۇنىڭ ئۆزى بىر گەپ. لېكىن مەخپىي يىغىن ئېچىلىدۇ، دېدى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ تارىخىدا 7000 كىشىلىك يىغىن 20-ئەسىرنىڭ 60-يىللىرىدا بىر قېتىم چاقىرىلغان ئىدى. بۇ يىغىننى تەشكىللىگەن كىشى لى شاۋچى، جۇڭگونىڭ رەئىسى لى شاۋچى ئىدى. شۇ يىغىن ئارقىلىق ماۋزېدۇڭنىڭ تۆتنى ئېنىقلاش ھەرىكىتىگە قارشى تۇرغان ئىدى، ۋەتەنداش. نۆۋەتتە جۇڭنەنخەي ياكى جۇڭگودا مۇشۇنداق قارار قىلغان بولسا، بۇ 7000 كىشىلىك يىغىن كىمگە قارىتىلغان بولىدۇ ۋە كىمنى تەنقىدلىگەن بولىدۇ؟ بۇ تەرىپى تېخى ئوچۇق ئەمەس. بىراق 8-ئايدا زور ئۆزگىرىش بولىدۇ. ئاندىن ئۇنىڭ ئۈستىگە ئەمدى بۇ خەۋەرنىڭ چىنلىقى، يەنى راست ئىكەنلىكى توغرىسىدا دەلىل شۇكى، ۋەتەنداش، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مالىيە مىنىستىرى بېيسەن يېقىندا تۈنۈگۈنلەردىن سۆزلىگەن سۆزىدە، 8-ئايدا جۇڭگودا ئىنتايىن زور ئۆزگىرىش بولىدۇ، دەپ قەيت قىلىپتۇ، ۋەتەنداش. ھازىر تور بەتلىرى بۇ خەۋەرنى يەنە بېيسەن، مالىيە مىنىستىرى بېيسەننىڭ بۇ توغرىدا خەۋەرنى تەرەپ-تەرەپكە چاپلاشتى. دېمەك، 8-ئاي ئىچىدە. ئاندىن باشقا پىكىر قىلغۇچىلار، دېمەك، شۇنىڭدىن قارىغاندا، 8-ئاي ئىچىدە رەئىس شى جىنپىڭ تەختتىن چۈشۈشى مۇمكىن، دەيدۇ. ئەمدى بۇنىڭغا نىسبەتەن بىز بۈگۈن سىلەرگە تەييارلاپ كەلگەن قىسقا ۋە ئۇزۇن خەۋەرلىرىمىزدىن سىلەرنى خەۋەرلەندۈرۈپ، ئاندىن تەھلىل قىلايلى، ۋەتەندىشىم. ستاتىستىكىنى خۇلاسىلىغاندا، پۇقرالار ئاۋۋال ھالاك بولامدۇ ۋە ياكى ھۆكۈمەت ئاۋۋال گۇمران بولامدۇ؟ جۇڭگو ھەر بىر كىشى 320 مىڭ يۈەنگە قەرزدار بولۇپ قالدى. يېمەي-ئىچمەي 8 يىل ئىشلىسە، كۆپچىلىككە ئاندىن بۇ قەرزنى تۆلىيەلەيدۇ دېگەن گەپما؟ ئامېرىكا جۇڭگونى سېلىشتۇرۇش تور بېتى. 7-ئاينىڭ 18-كۈنى ئامېرىكا بىلەن جۇڭگونى سېلىشتۇرۇش تور بېتى. دېمەك، جۇڭگودا ھەر بىر پۇقرا، بىر گرەيدان ھازىر ھېسابتا يۇقىرى دېگەندەك بىر ئادەم 320 مىڭ يۈەنگە قەرزدار. مەيلى ئۆي سېتىۋالدىم دېسۇن، مەيلى شىركەت ئۈچۈن بانكىدىن قەرز ئالدىم دېسۇن، مەيلى باشقا يوللار، قايسى يوللار بولسۇن. دېمەك، ھازىر جۇڭگونىڭ بۇ دۆلەتنىڭ قەرزى، ئىچكى قەرزى، تاشقى قەرز ئاياقتا تۇرسۇن، ئىچكى قەرزى ھازىر ھەر بىر جۇڭگو گرەيدانى 320 مىڭ يۈەنگە قەرزدار دەيدۇ، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر. تور بېتى دەلىللەش. تور بەت ئادرېسى سىياسىتى بۈگۈندىن باشلاپ ئىجرا قىلىنىدۇ. ئىدىيە ۋە ھەرىكەتنىڭ ئىزنالىرى تەكشۈرۈلىدۇ. پۈتۈن مۇساپە خاتىرىلىنىدۇ. جۇڭگو كومپارتىيەسى ئۈچ باسقۇچلۇق ئىنتېرنېت نازارەت قىلىش كېلىش ئالدىدا تۇرىدۇ. دېتاۋنىڭ كۆز قاراشلىرى، 7-ئاينىڭ 18-كۈنى يۇتۇپ. دېمەك، ۋەزىيەت بىز يۇقىرىدا ئېيتقاندەك بولسا، ئۇنداقتا ئىنتېرنېتنى ۋە تور بەتلىرىنى قاتتىق كونترول قىلىش، بۇ كومپارتىيەنىڭ ۋەزىپىسى، مەجبۇرىيىتى بولۇپ قالىدۇ. چۈنكى بۇ يەردە بىرلا گەپ بار، ئۇ گەپ نېمە؟ ئۆزگىرىش. ئۆزگىرىش تىنچ يول بىلەن بولۇشى لازىم. ھەرگىز تىنچلىق رامكىسىدىن، ئاسايىشلىق رامكىسىدىن چىقىپ كەتمەسلىكى لازىم. تىنچ يول بىلەن بولۇشى لازىم دېگەندە، ۋاقتىدا ئىنتېرنېتلەرگە چۈشىدىغان تەلەپ ئېغىر بولىدۇ. شۇڭا جۇڭگو كومپارتىيەسى بۇنداق سىياسەتنى يولغا قويدۇ دەيدۇ، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر، سىرلىق پاش قىلىش 8-ئايغا قارىتىلدى. شى جىنپىڭدىن مەسىلە چىقامدۇ؟ شى جىنپىڭدىن مەسىلە چىقامدۇ؟ ۋەنۋى تور بېتى ياكى ۋەنۋى تىۋى، 7-ئاينىڭ 18-كۈنى، يۇتۇب، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر. پىرېزىدېنت دونالد ترامپ قەدەممۇ قەدەم قىستاپ كەلدى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن، شى جىنپىڭ ئىككى سەپتە تارمار بولدى. ئاڭلاڭلار، ھە؟ پىرېزىدېنت دونالد ترامپ قەدەممۇ قەدەم قىستاپ كەلدى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن شى جىنپىڭ ئىككى سەپتە تارمار بولدى. ئۈمىد ساداسى تىۋى، 7-ئاينىڭ 18-كۈنى، يۇتۇب، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر. ئەمدى بۇ خەۋەرنى سىز، بىز توغرا دەيمىز، توغرا دەيمىزلا ئەمەس، قوللايمىز دەيدىغان خەۋەر، ۋەتەنداش، قاراڭ، ھە. ئامېرىكا مەتبۇئاتلىرى ماقالە ئېلان قىلىپ، پىرېزىدېنت دونالد ترامپ ھۆكۈمىتىنىڭ بېيجىڭدە شى جىنپىڭغا قارشى گۇرۇھلارنى قوللاپ، شى جىنپىڭ سىياسىي ھاكىمىيىتىنىڭ گۇمران بولۇشىنى تېزلىتىش كېرەكلىكى توغرىسىدا مۇراجىئەت ئېلان قىلدى. جاڭسىنجى. مەن بۇنى ماۋزۇنى ئالدىم، ئۆزىنى ئاڭلىيالمىدىم، كەچۈرۈڭلار، ھازىر بۇندىن كېيىن كىرىپ ئاڭلايمەن. يەنە بىر ئوقۇۋېتەي، ئاڭلا. دېمەك، مەنىسى نېمە دېسىڭىز، ھازىر ئامېرىكا جامائەت پىكرى، ئامېرىكا گراژدانلىرى بۇنى قوللىدى. شۇڭا ئامېرىكا مەتبۇئاتلار ئوتتۇرىغا چىقىپ، ئەمدى راست گەپنى ئېيتتى. پىرېزىدېنت دونالد ترامپ جۇڭگو كومپارتىيىسىنى ئاغدۇرۇش كېرەك. شى جىنپىڭغا قارشى تۇرۇۋاتقان گۇرۇھلارنى قوللىشى كېرەك. مانا مۇشۇنى مۇراجىئەت قىلىپ، ئامېرىكىدا مەتبۇئاتلار ماقالە ئېلان قىپتۇ. بۇ كىم؟ جاڭ سىنجې، 7-ئاينىڭ 18-كۈنى. جاڭ سىنجېنى بىلىسىلەر، ۋەتەندىشىم. ئەمدى يەنە بىر خەۋەر. جاڭ سىنجې، جۇڭگو رەھبەرلىك قاتلىمىدا ئالمىشىش يۈز بېرىشى مۇمكىن. ئېھتىماللىق ئەمدى بار. يۈز بېرىشتىن ئاۋۋال ئەلۋەتتە ئېھتىماللىق ئىچىدە بولىدۇ. ئامېرىكا ۋە بىزنىڭ يەر شارى ئىتتىپاقداشلىرىمىز ئۈچۈن ئېيتقاندا، پاك ياكى پاك-پاكىز مەنپەئەت بولۇپ قالىدۇ. مەسىلەن، شى جىنپىڭنىڭ ئاغدۇرۇلۇشى، گۇڭچەنداڭنىڭ كومپارتىيەنىڭ يىمىرىلىشى. بۇ شۇ جاڭ سىنجې سۆزلىگەن سۆز، لېكسىيەنىڭ ئېكراندا ئېلىنغان سۆزلەر جۇمۇ، ۋەتەنداش. بۇ پاك-پاكىز مەنپەئەت بولۇپ قالىدۇ. چۈنكى بۈگۈنكى كۈندە جۇڭگو رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىننىڭ ھەربىي ئۇرۇش ماشىنىسىغا ياردەم بېرىۋاتقان دۆلەتتۇر. ئاسىيادا تېررورىست دۆلەتلەرنى قوللاۋاتقان دۆلەتتۇر. شۇنداقلا پۈتۈن يەر شارى بويىچە ئامېرىكىنىڭ ئەقلىي مۈلكىنى ئوغرىلاۋاتقان دۆلەتتۇر. چۈشەندىڭىزمۇ؟ جۇڭگو كومپارتىيەسى بىرىنچى يەر شارى بويىچە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئەقلىي مۈلكىنى ئوغرىلاۋاتقان دۆلەتتۇر. شۇنداقلا ئاسىيادا تېررورىست دۆلەتلەرنى قوللاۋاتقان دۆلەتتۇر. يەنى شۇنداقلا جۇڭگو رۇسىيەنىڭ ئۇرۇش ماشىنىسىغا چېتىلىپ، رۇسىيەنى قوللاۋاتقان، ئۇكرائىناغا قارشى تۇرۇۋاتقان دۆلەتتۇر. كۆپچىكەت. بۇ ئىككى خىل تەدبىر جۇڭگونى تاللاشقا مەجبۇر قىلىدۇ. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ ئۇكرائىنادا ئېلىپ بېرىۋاتقان قىرغىنچىلىقى قوللاش ياكى رۇسىيە ئۆزىنىڭ مەغلۇپ بولغان ئۇرۇشىنى ئاخىرلاشتۇرۇش ھەمدە مەرىپەتلىك دۇنيادىكى قانچىلىغان دۆلەتلەرنىڭ قاتارىدا مەرىپەتلىك بىر دۆلەتكە ئايلىنىش. ئۇنىڭدىن باشقا، يا داۋامى جۇمۇ، پىرېزىدېنت دونالد ترامپ ھۆكۈمىتى جۇڭگونىڭ جاسۇسلىرىغا ئامېرىكىدا ۋە ئامېرىكىنىڭ شېرىك دۆلەتلىرىدە سانائەت ساھەسىدىكى جاسۇسلۇق ھەرىكەتلىرىگە زەربە بېرىشى كېرەك. جاڭ سىنجېنىڭ ئېكراندا دېيىلىۋاتقان گەپلەر، ۋەتەنداش. جۇڭگونىڭ نۇرغۇنلىغان ھەربىي قورال-ياراغلىرىنىڭ تاشقى قىياپىتى غەرب دۇنياسىدا ئىشلەنگەن ھەربىي قورال-ياراغلارنىڭ تاشقى قىياپىتىگە ئوخشاش بولۇپ قالدى. دېمەك، بارگەز تاسادىپلىق ئەمەس. باشتا ئېيتتۇققۇ، ئەقلىي مۈلۈكنى ئوغرىلايدۇ جۇڭگو. ئەقلىي مۈلۈكنىڭ ئىچىدە ئەڭ مۇھىمى ھەربىي ئىشلارغا مۇناسىۋەتلىك مەخپىي تېخنىكا. مانا ئوغرىلايدىغىنى جۇڭگونىڭ دەل مۇشۇ، ۋەتەنداش. كۈنلەر، كەچۈرۈڭلار، كۈنلەر ھەپتىلەپ، ھەپتىلەپ ئۆتۈپ كېتىۋاتىدۇ. شى جىنپىڭ ھاكىمىيەت دەۋرى چوقۇم ئاخىرلىشىدۇ. كۆپچىككە. جاڭ سىنجيەنىڭ ئېكراندىكى سۆزلىرى تۈگىدى، ۋەتەنداش. ئەمدىلىكتە يەنە بىر خەۋەر. جۇڭگو كومپارتىيەسى ئاغدۇرۇلۇش ھارپىسىدا تۇرۇۋاتىدۇ. ئامېرىكا ئاللىقاچان جۇڭگوغا ئالاھىدە ھەرىكەت قىسىملىرى قوشۇنى ئەۋەتىشكە تەييارلىق قىلدى. ئالا شەرىڭ. ئالا شەرىڭنى، ۋەتەنداش. نېمە دەيدۇ؟ ئامېرىكا قوشما شتاتلىرى ئاللىقاچان جۇڭگوغا ئالاھىدە ھەرىكەت قىسىملىرى ئەۋەتىشكە تەييارلىق قىلدى. نېمە ئۈچۈن؟ مۇقىملىق ۋە تىنچلىقنى ساقلاش ئۈچۈن. ھەر قانداق ئۆزگىرىش جۇڭگودا تىنچلىق ئىچىدە يۈز بېرىشى كېرەك. مۇقىملىق ئىچىدە يۈز بېرىشى كېرەك. شۇنداقلا ئۇيغۇرنىڭ تەبىئىي ھوقۇقىنى، ئېتنىك مىللەتلىك تەبىئىي ھوقۇقىنى، تىبەتنىڭ ئېتنىك مىللەتلىك تەبىئىي ھوقۇقىنى، ئۆزىنىڭ جاي ماكانىدا ياشاۋاتقان بۇ مىللەتلەرنىڭ سوۋېرېن ھوقۇقىنى، ئىگىلىك ھوقۇقىنى، يەنى مىللەتكە خاس بولغان دۆلەت قۇرۇش ھوقۇقىنى، ئۆزىنىڭ تەقدىرىنى ئۆزى بەلگىلەش ھوقۇقىنى خىتاي ھۆكۈمىتى قايتۇرۇپ بېرىشى كېرەك. تىنچلىق ئىچىدە قايتۇرۇپ بېرىشى كېرەك. مۇقىملىق ئىچىدە قايتۇرۇپ بېرىشى كېرەك. ئامېرىكىنىڭ ئەسكىرىي قىسىملىرى، تاللانغان قىسىملىرى ياكى ئالاھىدە ھەرىكەت قىسىملىرى جۇڭگوغا كىرىشكە تەييارلىق قىلدى. قوللايمىز. بۈيۈك ئامېرىكا، قوللايمىز. بۈيۈك ئامېرىكىنىڭ بۈيۈك پىرېزىدېنتى دونالد ترامپ، سىزنى قوللايمىز. ئامېرىكا خەلقىنى قوللايمىز. قوللايمىز. مانا خەۋەر دېگەن، ۋەتەنداش. ئوتاندەك خەۋەر دېگەن 16سى. كېمى يوق، ئارتۇقى يوق، 16سى ئوتاندەك خەۋەر دېگەن. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئالاھىدە ھەرىكەت قىسىملىرى جۇڭگوغا كىرىشكە تەييارلىق قىلدى. ئالقىشلايمىز، ۋەتەنداش. ئامېرىكىنىڭ ئالاھىدە ھەرىكەت قوشۇنلىرى يۇقىرىقى جۇڭگوغا كىرىشكە تەييارلىق قىلدى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ جۇڭنەنخەينىڭ ئەڭ يۇقىرى قاتلىمىدىكى مەخپىيەتلىكنى ئىگىلەپ تۇرۇۋاتىدۇ. ئۇ يىپ ئۇچى بېرىدۇ. يەنى شۇ مەخپىيەتلىكنى يىپ ئۇچىغا ئايلاندۇرۇپ، بۇ تەرەپكە يەتكۈزىدىغان كىشى كىم ئىكەنلىكى توغرا ئىسىم يوق. بۇ مۇمكىن ئەمەسقۇ. ئىسىم چىقمايدىغۇ، ۋەتەنداش. جۇڭگو كومپارتىيەسىگە كىم كاتتا باش بولىدۇ؟ دېمەك، ئۈمىد ساداسى 2 سائەت ئىلگىرى، 7-ئاينىڭ 18-كۈنى يوتۇپ، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر، ئەمدى ئەگەر دىپلوماتىيەنىڭ بۇ تەرىپىدىكى تەكلىپ بويىچە ئىش قىلىدىغان بولسا، رۇسىيەنىڭ ئۇكرائىناغا تاجاۋۇز قىلىشىنى رۇسىيەنىڭ قوللىغانلىقىنى سەۋەب قىلىپ، جۇڭگوغا جازالاش خاراكتېرلىك تاموژنا بېجى قويۇشى كېرەك. ئامېرىكا قوشما شتاتلىرى بۇ جەھەتتە ناتونىڭ ۋە ياۋروپا ئىتتىپاقىنىڭ قوللىشىغا ئېرىشەلەيدۇ. بۇ يەنە باشقا ئىككىنچى ماۋزۇدىكى قىسقا خەۋەرنىڭ ئېكراندىكى بايانى جۇمۇ، ۋەتەنداش. ئېكراندىن تەرجىمە قىلدىم. شۇڭا سەل ئېگىز-پەسلىك بولسا كەچۈرۈڭلار، ۋەتەنداشلار. ياۋروپا ئىتتىپاقىنىڭ قوللىشىغا ئېرىشەلەيدۇ. پۈتۈنلەي دېگۈدەك ياۋروپا ئىتتىپاقى بىلەن ناتو بىردەك ھەرىكەت قىلىپ، جۇڭگو كومپارتىيەسىگە تاموژنا بېجى قويۇشنى كۈچەيتىدۇ. بۇ مەنىلىك بەلكى، بۇ مۇمكىنلىك، كەچۈرۈڭلار، بۇ مۇمكىنلىك بەلكى يەنە بىر ئىككىنچى مۇمكىنلىكنى، يەنى شى جىنپىڭنىڭ تەختتىن چۈشۈش مۇمكىنلىكىنى ئېلىپ كېلىدۇ. بۇ مۇمكىنلىك يەنە جۇڭگو كومپارتىيەسىنىڭ پارچىلىنىشىنى، ئاغدۇرۇلۇشىنى، تارمار بولۇشىنى كەلتۈرۈپ چىقىرىدۇ. كېيىنكى ئىچكى كۈچەيتمە سۈپەتنى مەن قوشتۇم، تارمار بولۇش، ئاغدۇرۇلۇش دېگەنلەرنى. بۇنىڭدا ئەسلى پارچىلىنىشنى دېگەن ئىكەن، ۋەتەنداش. بۇنداق پەيتتە بىر ئىككى جۈملە سۆز قوشۇپ قويساق ھېچنېمە بولمايدۇ دەيمەن. كەلتۈرۈپ چىقىرىدۇ. ئەمدىچۇ يەنە بىر خەۋەر دەلىللەندى. ئامېرىكا مالىيە مىنىستىرى بېيسېنت، جۇڭگونىڭ يۇقىرى قاتلىمىدا ئۆزگىرىش بولىدۇ. جاڭ يۈشيا پۈتۈن يۆنىلىشنى ۋە پۈتۈن ئۆزگىرىشنى كونترول قىلىدۇ. پىرېزىدېنت دونالد ترامپ شى جىنپىڭنىڭ تەختتىن چۈشۈشىنى ئىلگىرى سۈرىدۇ. لاۋدىڭ. 7-ئاينىڭ 12-كۈنى، يۇتۇب ۋەتەنداش. جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئىچكى قىسمىدا جىم-جىم سىياسىي ئۆزگىرىش بولۇپ ئۆتتى. جاڭ يۈشيا جۇڭگونىڭ كەلگۈسىگە يېتەكچىلىك قىلىشقا باشلىدى. خەلقنىڭ ئىرادىسىنى توسۇپ قالغىلى بولمايدۇ. ئۈمىد ساداسى، 7-ئاينىڭ 18-كۈنى، يۇتۇب ۋەتەنداش. ئامېرىكا مالىيە مىنىستىرىنىڭ ئېيتىشىچە، بۇ تەكرارلىنىپ كەتسە كەچۈرۈڭلار جۇمۇ، ئاجايىپ خەۋەر-دە بۇ ۋەتەنداش، ھە. ئامېرىكا مالىيە مىنىستىرىنىڭ ئېيتىشىچە، جۇڭگو 8-ئايدا زور ئۆزگىرىش بولىدۇ. كېلەر نۆۋەتلىك پارتىيە كاتتا باشى كىم بولۇپ سايلىنىدۇ؟ ئامېرىكا جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئاغدۇرۇلۇشىغا، گۇمران بولۇشىغا تەييارلىق قىلىۋاتىدۇ. ئۈمىد ساداسى، 7-ئاينىڭ 18-كۈنى، يۇتۇب ۋەتەنداشلىرى. قىسقا خەۋەرلەرنى ئاڭلاپ بولدۇڭلار. ئېنىڭ ئۈستىگە ئوتاندەك خەۋەرلەرنى ئاڭلاپ بولدۇڭلار-دە، ۋەتەندىشىم. مەن شۇ ۋاقتىدا، ئەينى چاغدا ئۆز كۆزۈم بىلەن كۆرۈشكە مۇمكىن بولمىدى بىر ماتېرىيال. مەسىلەن، نېمە دېيىلگەن ئىدى؟ رۇسىيە ياكى سابىق سوۋېتلار ئىتتىپاقى پارچىلىنىشقا، گۇمران بولۇشقا، يىمىرىلىشكە كىرگەن شۇنداق بىر پەيتلەردە، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ كېمىدە 16 مىڭ نەپەر ئامېرىكىلىق، ئامېرىكا گراژدانى رۇسىيە تەۋەلىكىدە پائالىيەت قىلىپ، مەرىپەت، مەدەنىيەت ئىشلىرى، ئىلىم-پەن، تېخنىكا ئىشلىرى، سودا، سانائەت ئىشلىرى ۋە يەنە باشقا باردى-كەلدى مۇناسىۋەتلەر، رۇسىيە-ئامېرىكا مۇناسىۋىتىدىكى، سوۋېتلار ئىتتىپاقى مۇناسىۋىتىدىكى باشقا سودا ۋە باشقا ئىگىلىك مۇناسىۋەتلىك، ئىقتىسادىي ئىگىلىككە مۇناسىۋەتلىك ئىشلار بىلەن شۇغۇللىنىۋاتقان 16 مىڭ نەپەر ئامېرىكىلىق رۇسىيەنىڭ ئىچكى ئۇرۇشقا كىرىپ كېتىشىنىڭ ئالدىنى ئالدى دېيىلگەن ئىدى، ۋەتەنداش. ئەمدى ئۇلارنىڭ مۇناسىۋەت دائىرىسى قەيەردىن قەيەرگىچە بولىدۇ؟ بۇنىڭ ئۆزى شۇ ۋاقىتتىكى خاتىرىلەرگە يېزىلغان ماقالىلەرگە خاس بولغان بىر خاتىرىلەشتۇر، ۋەتەنداش. شۇ ۋاقتىدا ئامېرىكىلىقلار رۇسىيەدە شۇنداق رول ئوينىدى. تىنچلىق بىلەن مۇقىملىق ئىچىدە پارچىلىنىش. شۇنداق بولدى. 16 جۇمھۇرىيەت سابىق سوۋېتلارنىڭ قولى ۋە ياكى ئىقرارى ئارقىلىق ۋە يول قويۇشى ئارقىلىق دۇنياغا مۇستەقىل دۆلەت بولۇپ ئايلاندى. بۈگۈن ئەمدى پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن مۇشۇ 16 جۇمھۇرىيەتنى قايتا ئىتتىپاقلاشتۇرۇش، قايتا بىرلىككە كەلتۈرۈش. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئەپەندى ئادەم ھەر قانداق غايىلىك بولسۇن، ئۇنىڭدىن قەتئىينەزەر، لېكىن غايىنىڭ ئۆزى تولا رېئاللىقتىن ھالقىپ كەتكەن ۋاقتىدا مەستانە، مەستوغراق بولۇپ قالىدىغان بولسا، بۇ پەقەتلا ھېلىقى تەپەككۇردىكى بىنورماللىقنى كەلتۈرۈپ چىقىرىدۇ، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئەپەندى. سىز ئۇنى 7 يېنىڭ ياخشىسى، ھازىر 50 كۈنلۈك سۈرۈك ياكى 50 كۈنلۈك مۆھلەت ئىچىدە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دېگەن سۆزىگە قوشۇلۇپ، ماقۇل دەپ ئولتۇرۇپ، ئۇكرائىنا ۋە رۇسىيە ئۇرۇشىنى توختىتىش، تىنچلىق كېلىشىمىنى ھازىرلاشقا قاتنىشىڭ، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن. ھازىر شۇنداق بولدىمۇ؟ رۇسىيە شۇنداق تىنچلىق ئىچىدە ئۆتتىمۇ؟ ئەمدى نۆۋەت ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ جۇڭگوغا نەزەرى ئايدىڭلاشتى، بۈگۈن ئوچۇقلاشتى، ۋەتەنداش. جۇڭگو كومپارتىيەسى ئاغدۇرۇلۇشى كېرەك. ئامېرىكا قوشما شتاتلىرىدا، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مەتبۇئاتلىرى ئوتتۇرىغا چىقىپ، ئامېرىكا جەمئىيىتىگە ۋە ئامېرىكا سىياسەت ساھەسىگە، ھۆكۈمەت ۋە ھۆكۈمەت قاتلىمىغا، ھەتتا پىرېزىدېنت دونالد ترامپقا دەيلى، گەرچە ئىسمىنى ماقالىدە، خەۋەردە ئېغىزغا ئالمىسىمۇ، ئەلۋەتتە، دونالد ترامپ رەھبەرلىكىدىكى ھۆكۈمەتكە شۇنداق مۇراجىئەت قىلدىكى، شى جىنپىڭنى ئاغدۇرۇش، جۇڭگو كومپارتىيەسىنى پارچىلاش. مانا بۇ جەڭگىۋار شوئاردۇر، مانا بۇ جاراڭلىق شوئاردۇر. ئۇنىڭ ئۈستىگە مۇشۇنداق ۋەزىيەتتە مۇشۇ گەپ ئوتتۇرىغا چىققاندا يەنە بىر قارار. بەلكى تېخى قارار دەپ ئېلان قىلىنمىسىمۇ، خەۋەر بولۇپ ئالدىمىزغا كەلگەنىكەن، سىزگە دېدۇق ھازىر دەيمىز ھەم ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ تىنچلىق ئۈچۈن ياكى مۇقىملىق ئۈچۈن ئالاھىدە تاللانغان ھەرىكەت قىسىملىرى ياكى ھەربىي قىسىم قوشۇنلىرى جۇڭگوغا كىرىدۇ ۋە شۇنىڭ ئۈچۈن تەييارلىق قىلىۋاتىدۇ، دەيدۇ. سىز ھەم تەييارلىق قىلىڭ، ۋەتەنداش. مەن ھەم تەييارلىق قىلىمەن، ۋەتەنداش. ئاۋۋال سىز بىلەن بىزنىڭ تەييارلىقىمىزدىكى بىرىنچى چاقىرىق ۋە بىرىنچى سۆزىمىز ۋە ئېغىزىمىزدىن چىقىدىغان زىكرىمىز شۇكى، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپنىڭ دانا سىياسىتىنى قوللايمىز. ۋە قەتئىي خاراكتېرى بىلەن تۈزۈلۈۋاتقان ۋە قەتئىي خاراكتېرى بىلەن ئىجرا قىلىنىۋاتقان تاشقى سىياسىتىنى قوللايمىز. سىز، بىز شۇنى قىلىمىز، شۇنداقلا ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى، يەنى پىرېزىدېنت دونالد ترامپ ھۆكۈمىتى ھازىرقى كۈندە جۇڭگوغا قانداق مۇناسىۋەتتە بولسا، بىز پىرېزىدېنت دونالد ترامپ ھۆكۈمىتىنىڭ بۇ سىياسىتىنى، تاشقى سىياسىتىنى قوللايمىز، ۋەتەنداشلىرىم. بۈگۈنكى لېكسىيەمىز ئۆزەم ئۈچۈن ئېيتقاندا، ۋەتەنداش، پۇقادىن چىقتىما؟ تاللانغان ئەسكىرىي قىسىملار جۇڭگوغا كىرىشى كېرەك. ئەينى چاغدا خىتاينىڭ گومىنداڭ پارتىيەسى دەۋرىدە، پىرېزىدېنت ترامپنىڭ دەۋرىدە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ گېنېرالى ستىۋېن جۇڭگودا ھەرىكەت قىلغان ئىدى. ھەتتا جۇڭگودا جاڭ كەيشەك ئارمىيىسىنىڭ قوماندانلىق ھوقۇقىنى ئۆتكۈزۈپ ئالىمەن دەپ مەركەزگە ياكى ۋاشىنگتونغا ترامپنىڭ ھۆكۈمىتىگە خەت يازغاندا، ترامپنىڭ ھۆكۈمىتى تەستىقلىماي قويدى. ئەگەر شۇ ۋاقىتتا ترامپنىڭ ھۆكۈمىتى تەستىقلىغان بولسا، بۇ بىزنىڭ قىياسىمىز، شەخسەن مېنىڭ پەرەزىم، ئۇ چاغدا جۇڭگو كومپارتىيەسى، ئوڭ پارتىيەسى، سول پارتىيەسى جۇڭگودا ھاكىمىيەت بېشىغا كېلەلمىگەن بولاتتى. ئېھتىمال، پىرېزىدېنت ترامپنىڭ شۇ ۋاقىتتىكى ئۇرۇش ۋە ئۇرۇشتىن كېيىنكى ئاسىيانىڭ تەقدىرى توغرىسىدا نېمە-نېمىلەرنى ئويلىغانلىقىنى بىز بىلمەيمىز ھازىرغىچە، ۋەتەنداش. دېمەك، مەن سىزگە مىسال قىلىپ كۆرسەتكىنىم، رېئاكسىيە دەۋرى جۇڭگودا ئىچكى ئۇرۇش، يەنى خىتاينىڭ تىلى، كومپارتىيەنىڭ تىلى بىلەن ئېيتقاندا، ئازادلىق ئۇرۇشى دەۋرىدە دەل شۇنداق كەسكىن رېئاكسىيە دەۋرىدە جۇڭگودا ئىككى پارتىيە ئوتتۇرىسىدا كۈرەش ئەۋجىگە چىققان ۋاقىتتا، پىرېزىدېنت ترامپنىڭ گېنېرال ستىۋېننىڭ جۇڭگو گومىنداڭ ئارمىيىسىنىڭ ھوقۇقىنى ئۆتكۈزۈپ ئالىمەن دېسە، تەستىقلىمىغانلىقى مەن ئېيتقاندەك، ئىككىنچى دۇنيا ئۇرۇشى، يەنى ئۇلۇغ ئوكيان ئۇرۇشىنىڭ ئۇ تەسىرى، بۇ تەسىرىگە باغلىق بولغان بولسا كېرەك. بۈگۈن 2025-يىل ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ بۈيۈك پىرېزىدېنتى دونالد ترامپ ھۆكۈمىتى ھازىر جۇڭگوغا، ئۆزگىرىش دەۋرىگە كىرىۋاتقان جۇڭگوغا، ئۆزگىرىش دەۋرىگە يېتىپ كەلگەن جۇڭگوغا ۋە ئالەمشۇمۇل ئۆزگىرىش ھاسىل قىلىدىغان جۇڭگوغا ئۆزىنىڭ ئەسكىرىي قىسىم، يەنى تاللانغان ھەربىي قىسىم، ئەسكىرىي قىسىملىرىنى كىرگۈزۈشكە تەييارلىق قىلىۋاتىدۇ. مۇبارەك بولسۇن، ۋەتەنداش!